سرسوڻي، ٻڏان ته ٻن، اولجان ته هن پار ڏي، ڪنڌي اڀا سپرين، مان نه ٻرٻر ڪن، مويائي سين تن، جيڪر اٿي نڪران. ٻڏان ته ٻن، معنيٰ ٻڏان ته ٻن، ٻن معنيٰ ڇٽس، معنيٰ جي ٻڏي ويس، سهڻي چئي پئي، سهڻي ميهار درياء جي هن ٻئي پار بيٺو آهي ۽ سهڻي اوڏي وڃڻ جي ڪوشش پئي ڪري ۽ ان ۾ درياء ۾ ٽپو به ڏي ته درياء ۾ ٽپو ڏيندي هو چئي ٿي ٻڏان ته ٻن، جي ٻڏي ويس ته ڇٽس، ٻڏان ته ٻن، اولجان ته هن پار ڏي. پر پاڻي کي چئي ٿي، درياء کي چئي ٿي، مري وڃان ته ڇٽس، پر مون کي جي کڻي نڪرين، ڪڍين، ته مون کي ٻئي پار وٺي هلجان، ڪهڙي پار، جنهن پاسي منهنجو ميهار بيٺو آهي. ٻڏان ته ٻن، اولجان ته هن پار ڏي، ڪنڌي اڀا سپرين، منهنجو سپرين ميهار جيڪو ڪنڌي تي بيٺو آهي، ڪناري تي بيٺو آهي، ڪنڌي اڀا سپرين، مان نه ٻر ٻر ڪن، ٻر ٻر ڪرڻ معنيٰ سڏ ڪرڻ، ته مون کي سڏ ڪن ته سهڻي تون اٿي، ٻڏان ته ٻن، اولجان ته هن پار ڏي، ڪنڌي اڀا سپرين، مان نه ٻر ٻر ڪن، جي مويائي سين تن، ته جيڪر اٿي نڪران. جي مري به وئي هوندس، تڏهن ميهار جي سڏ تي آئون ٻاهر نڪري ڪنڌي تي ميهار جي حوالي ٿي ويندس.